شما حالاں چہ زرمبش بلوچی ءَ گوشدارگا ات۔ من انگو روچ ءِ حالاں زہرہ بلوچ۔ درساں پیش سرحالاں دلگوش کنیت۔ من چہ وتی راج ءَ لوٹ کناں آ زورگیر ءِ بگیری ءَ چست بہ بنت۔ ڈاکٹر اللہ نزر۔ پاکستان ءَ بلوچستان جوہری سلاہانی چکاس جاہے جوڑ کرتگ۔ بی این ایم ءِ ماں نیدرلینڈز ءَ زہرشانی۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ زوریں بیگواہیانی بگیری ءَ باندا گوادر ءَ زہرشانی کنگ ءِ جار جتگ۔ ہیرپور میرس ءَ پاکستانی لشکر ءَ دو نودربر آوار جتگ۔ سرجمیں حالاں چہ حفصہ بلوچ ءَ دلگوش کنیت۔ بلوچ راجی راہشون ءُ بلوچستان آجوئی سنگر، بی ایل ایف ءِ سرکماش ڈاکٹر اللہ نزر ءَ ماں چاگردی رسانکدر ءِ تندجاہ ایکس ءَ نبشتگ کہ شہرانی ٹٹ کنگ یک انچیں شونداتے کہ ہر زورگر ہندی مردمانی گر ءُ دار کنگ ءَ ایشی ءَ کارمرد کنت۔ من چہ وتی راج ءَ لوٹ کناں کہ آ چہ زورگر ءِ اے کار ءِ بگیری ءَ چست بہ بنت۔ بلوچ راجی راہشون ءَ گوشتگ کہ من چین ءَ ہم تچکی ءَ گوشگ لوٹاں کہ ضرب عضب ءِ وڑیں لشکر کشی چہ بندات ءَ برجاہ انت، بلے پی ایل اے بلوچ زمین ءِ پجاروک نہ انت۔ اگاں وہدے کہ آ بے رحمیں جنگ ءِ جار ءَ جن انت، گڑا آ دژمن ءِ سرڈگار ءِ سرا ترسناکیں جنگ ءَ لوٹگ ءَ انت۔ نیدرلینڈز۔ بلوچ راجی زرمبشت، بی این ایم ءَ ماں بلوچستان ءَ پاکستان ءِ جوہری سلاہانی چکاسانی بگیری ءَ زہرشانی کرتگ ءُ روانکے کشتگ۔ روانک ءِ بہر زوروکاں کاگد ءُ جارنبشت گون ات کہ آیانی سرا پاکستان ءِ جوہری سلاہانی چکاس، بلوچ ءِ چکچینی ءُ 28 مئی 1998 ءَ چاگے ءَ پاکستانی جوہری تراکانی بگیری ءَ اوگام نبشتگ ات۔ گوں زہرشانی کنوکاں گپ جنان بی این ایم ءِ باسک ڈاکٹر لطیف ءَ گوشتگ، 28 مئی پہ بلوچستان ءُ بلوچ راجی ءَ سیاہیں روچے۔ چہ پاکستان ءِ نیمگ ءَ چاگے ءَ بیتگیں جوہری چکاس بلوچ چکچینی ءِ درچیں۔ بلوچستان ءَ جوہری چکاس ءَ نہ ایوک ءَ اگواز ماحولیات بلکیں مردمانی جاندراہی ہم سانمند بوتگ انت۔ دمگ ءَ شیمگ پوست، پپ ءُ جگرانی نادراہی، ٹائیفائیڈ ءُ دگہ نادراہی تالان بیتگ انت۔ آئی ءَ گوشتگ، مئے زہرشانی ءِ من بلوچستان ءِ جوہری چکاسانی تاوان ءَ میان استمانی تک ءَ سہرا کنگ انت۔ آئی ءِ گوشگ ات کہ پاکستان ءَ دگہ ڈیھ ہم جوہری تاوان جوڑ بیگ ءَ کمک کرتگ ءُ جہان ءِ رستاگری ترس دیمپان کرتگ۔ بلوچ راجی زرمبشت، بی این ایم ءِ باسک عالیہ ءَ گوشتگ، جوہری تراکانی پدا ودی بوھوکیں تباہ کاری ءُ زمین ءِ چیر ءِ لیگانی برپشت ءَ کشت ءُ کشار نہ بیگ ءِ وڑا انت۔ پاکستان ءَ چہ بندات ءَ بلوچ چکچینی ءِ شوندات زرتگ ءُ جنزان انت۔ میان استمان پاکستان ءِ بگیری ءَ ترند ءُ پاداریں گامگیج چست بہ کنت، دانکہ دگہ ڈیھ چوشیں ترسناکیں چکاس کنگ ءِ ہمت ءَ مہ کنت۔ ماہرہ ءَ گوں زہرشانی ءَ ہوار بوتگیں مردماں گپ جنان ءَ گوشتگ، پاکستان ءَ چاگے ءَ جوہری تراک کرتگ ءُ وت ءَ جہان ءِ دیم ءَ تاوانمند پیش داشتگ، بلے گوں ہمے کار ءَ چاگے ءِ نندوک تاوان داتگ انت۔ اگوازی لیگار، ماحولیاتی آلودگی ءُ تباہ کاریاں ودی بوھوکیں نادراہیانی پدا آ اود ءِ نندوکاں لٹتگ۔ زاہر ءَ گوشتگ، بلوچ راج پاکستانی مہتر ہند ءِ دست ءَ گوستگیں بازیں دہکاں زوراکی ءِ آماچ انت۔ چاگے ءَ جوہری تراکانی پدا آنگر ءِ نندوک سک باز تاواندار بیتگ انت۔ اود ءَ بوھوکیں چکاسانی تہا شیمک ءُ دست ءُ پادانی منڈ ءُ لنگ بیگ باز انت۔ آئی ءَ گوشتگ، پاکستان چہ ہچ چیز ءَ نہ ترسیت، پرچا کہ بلوچستان ہرچی بہ کنت، آ بے جست گرگ نہ بیت۔ اے گپ پہ جہان ءَ جستے ودی کنت۔ باسط ءَ گوشتگ، چاگی ءُ بلوچستان ءِ دگہ ہنداں پاکستان ءِ جوہری سلاہانی چکاس ءِ سرا میان استمان ءِ بے تواری ءُ کنٹ مارشتی وتی تانسراں انت۔ بلوچستان پاکستان ءَ چکاس جاہے جوڑ کرتگ۔ بلوچستان ءَ مروچی ہم جوہری سلاہ ءُ جوہری موشکانی چکاس بیت۔ پاکستان ءِ جوہری سلاہ جوڑ کنگ ءِ ہلاپ ہوش پہ جہان ءِ ایمنی ءَ ترسے جوڑ بیت کنت۔ بلوچ یکجہتی کمیٹی گوادر ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں جاری ءَ گوشتگ کہ بلوچستان ءِ گار ءُ بیگواہ کنگ ءِ جیڑہ سک مزنیں جیڑہے ریاست ءِ نیمگ ءَ برجاہ انت۔ ہمک روچ بلوچستان ءِ ہمک دمگ، شہر ءُ کوچگاں بلوچ ورنا آوار جنگ بوگ ءَ انت۔ گوستگیں روچاں مشکے ءَ یک بلوچ جنینے ہم آوار جنگ بوتگ۔ اے درگت ءَ 2 جون ءَ چہ بلیدہ میناز ءَ یک روانکے در کیت، دیم پہ مکران ءِ بنجاہی شہر تربت ءَ کیت ءُ نندانک دنت۔ آئی ءَ گوشتگ کہ بلوچ یکجہتی کمیٹی روانک ءِ پلہ مرزی ءَ کنت ءُ 31 مئی ءَ پہ بلوچ گار ءُ بیگواہیں بچاں گوادر پریس کلب ءِ دیم ءَ بیگاہ ءِ 5 ءَ زہرشانی کنت۔ بلوچ یکجہتی کمیٹی گوں بلوچ راج ءَ دستبندی کنت کہ وتی بے تواری ءُ بے برمشی ءَ پروش بہ دنت ءُ پہ وتی گار ءُ بیگواہیں برات ءُ گوہاراں توار چست بہ کننت۔ سندھ، ہیرپور میرس ءَ زورگریں پاکستانی لشکر ءَ دو نودربر آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ۔ اھوالکار ءِ ردا زور بیگواھیں نودربرانی نام عبدالنبی مری ءُ پرھان چانگ اِنت کہ شاہ عبداللطیف زانشجاہ ءِ نودربر اَنت۔ زورگریں پاکستانی لشکر ءُ چیریں ادارھانی کارمنداں چہ رسول آباد ءُ میرپور ءَ ھما وھد ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ اَنت کہ آ چکاس ءِ پیپر دیگ ءَ روگ ءَ بوتگ اَنت۔ آیانی زور بیگواھی ءِ گپ وائس فار مسنگ پرسنز آف سندھ ءَ راست کرتگ ءُ ماں چاگردی رسانکدر ءِ تندجاہ ایکس ءَ آیانی اکس شنگ کرتگ اَنت۔ مئے مرچیگیں ھال چہ ھمدا آسر بوت اَنت۔ پہ گیشتریں ھالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچار اِت۔